السلام عليكم. كنتمنى تكونوا بخير وانتم كتشاهدوا هذا الفيديو. كنتمنى التوفيق للجميع ان شاء الله وجميع الطلبه اللي غيجتازوا المباراه. كنتمنى لكم التفوق ان شاء الله في هذه المباراه. فاليوم غادي نخلي لكم بعض الفيديوهات ديال اللي صراحه كان ما عندي شحال هذه في واحد لاشين قديمه، ما عرفتش دابا شي تقريبا من 2012 كنت حاطه فيها هذاك الفيديوهات، وكنت انا باغا نتعلم يعني الدروس الفرنسيه وهذا، فكنت كنحاول انني ندير مجهود، فانا كنت كنقدمهم في داك لاشين وبقاو عندي. بصراحه لقيتهم وقلت علاش لا ما نبارطاجيهمش معكم. فهما دروس اللي مشروحين بواحد الطريقه اللي زوينه، وكنتمنى انكم تفهموهم يعني تستافدوا منهم. فانا غادي نخليهم في هذا الفيديو هذا. فالفيديوهات المجايه ان شاء الله غادي نخدم معكم الجدادات، وغادي نكمل معكم السلسله ديال علوم التربيه، وغادي نخدم معكم يعني جدادات بحال دابا الرياضيات، فرنسيه، عربيه، النشاط العلمي. غنخدم معكم نماذج ديال 3 دروس 4 دروس في كل ماده، وكنتمنى ان شاء الله هذه القناه تكونوا كتستافدوا منها بزاف بزاف. وكنتمنى ديما كنقول لكم خليو لي التعليق الزوين ديالكم اللي هما اللي كيخليوني نتحمس باش نوض ندير فيديوهات. وحتى لا تعطلت عليكم فراه ما كنلقاش الوقت، يعني الا لقيت الوقت راني كنوض ندير فيديو. فبقاو مع الفيديوهات وكنتمنى انكم تستافدوا منهم. الى اللقاء. ما تنساوش تعليق زوين وجيم، واللي ما مابونيش يتابونا، واللي اتابونا مرحبا به، واللي متبعني من الاول شكرا لكم بزاف بزاف بزاف. الى اللقاء. السلام عليكم. اليوم عندنا الدرس ديال لادجيكتيف كاليفيكاتيف. غادي نشرحوا شنو هما لي زادجيكتيف وشنو هما لي تيب ديال لي زادجيكتيف. نعطيو اكزومبل نخدموه. une petite fille timide. كنطرحوا سؤال باش نعرفوا فينا هما لي زادجيكتيف. ديما كنحطوا السؤال comment est la fille petite et timide. Les adjectifs هنا هما petite و timide. وباش نزيدو نوضحو اكثر نخدمو هاد ليكزامبل. نعرفو بعدا شنو هما لي زادجيكتيف. l'adjectif qualificatif se rapporte un nom كيعطينا واحد التقرير على لو نو. pour repérer un adjectif باش نحدو l'adjectif il faut demander comment est le nom. باش كنحدو هاد l'adjectif كنطرحو السؤال comment est داك الشيء اللي غادي باغا نعرفو شنو هو. le petit chat gris mange des croquettes. باش نعرفو فين هو لي زادجيكتيف في هاد الفراز comment est plus le chat اللي هو le nom. comment est le chat petit gris. petit gris ce sont des adjectifs. les adjectifs هما petit gris. نخدمو مثال واحد اخر un gâteau appétissant. نطرحو السؤال باش نعرفو فين هو l'adjectif في هاد الفراز comment est le gâteau appétissant. l'adjectif هو appétissant. مثال واحد اخر une grosse voiture bleue. طرحوا السؤال comment est la voiture. grosse et bleue. grosse et bleu ce sont des adjectifs. ملاحظة مهمة l'adjectif précise le nom. l'adjectif s'accorde avec le nom qui l'accompagne. l'adjectif ديما كيرافق لينا او كيمشي لينا مع لو نو كيف ما كان. un garçon par exemple un garçon content. un garçon masculin singulier donc content هي masculin singulier. une fille contente fille
féminin singulier donc contente كانت هي féminin singulier. Des enfants contents. Des enfants pluriel singulier donc content هي كانت pluriel singulier. Comment placer un adjectif? C'est une question qu'on se pose souvent quand on apprend le français. Faut-il placer l'adjectif avant ou après le nom? دائما كيسولوا فوقاش كيتحطوا l'adjectif وفوقاش كيتحطوا قبل الاسم وفوقاش كيتحطوا ورا الاسم. هادشي اللي غادي نشوفو دابا ملي غنخدموا هاد لي زيكزامبل. La difficulté c'est qu'il se place avant ou après un nom. حنا هاد الصعوبات دابا نحلوها. Qui sont les adjectifs qui se placent après le nom? شنو هما لي زادجيكتيف اللي كيجيو بعد الاسم؟ هما اللي غادي نعرفو دابا. Tous les adjectifs qui indiquent une description, par exemple la couleur, اللون, le goût, الذوق, la nationalité, الجنسية, la catégorie, الفئة أو الصنف, le style, الأسلوب, l'apparence, المظهر. هادو هما لي زادجيكتيف اللي كيجيو après le nom. خدموا بعض الأمثلة. J'ai acheté une voiture rouge. J'ai parlé avec une étudiante italienne. J'ai lu un roman extraordinaire. J'ai visité une ville magnifique. Les adjectifs avant le nom. Il y a 3 types d'adjectifs. الأول, tous les adjectifs numéros 1, 2, 3, etc. se placent avant le nom. نشوفوا هاد les exemples. J'ai acheté 3 robes. J'ai 2 voitures. Tous les adjectifs ordinaux comme deuxième, troisième, dixième, etc. se placent aussi devant le nom. Cette semaine, j'ai fêté le 12e anniversaire de mon fils. Au type 3, on met les adjectifs comme grand, vieux, beau, nouveau, etc. C'est une très belle femme. Exemple تاني, j'ai un petit garçon. وما تنساوش جيم لا فيديو تابوناو معايا في لاشين. ميرسي اي بون كوراج. غادي نبداو بالدرس ديال سيبوردوني غولاتيف اللي طلبوه بزاف ديال الناس وكيقولوا بلي صعيب, ولكن دابا ما يجيكمش صعيب. المهم نبداو. عندنا 4 برونون غولاتيف كي, كو, او, دون. غادي نشوفوهم بربعه ونعرفوهم كل وحده لاش كتلاق. qui remplace le sujet. Qui remplace le sujet. فاش كيكون عندنا تكرار في السوجي كتغومبلاسيه qui remplace qui. Le chat est un animal. Le chat garde la maison. Le chat
est un animal. Le chat garde la maison. Le chat هو le sujet. دونك التكرار عندنا خصنا نشوفو في لافراز الثانيه. لافراز الاولى ما كنشوفوش فيها، كتبقى هي كنحيدو لو شا وكنربطو ما بين لي فراز بكي، كتولي لنا le chat est un animal qui garde la maison. مشى لنا التكرار وربطنا بكي. نشوفو لا دوزيام اكزامبل. Ahmed visite son oncle. Son oncle est malade. Ahmed visite son oncle. Son oncle est malade. La phrase الأولى كتبقى هي كنشوفو لا phrase الثانية. سوجي عندنا معاود son oncle. دونك خصنا نحيدوه ونربطو ما بين لا phrase الأولى و لا phrase الثانية بكي. غتولي لنا أحمد visite son oncle qui est malade. Ahmed visite son oncle qui est malade. نشوفوا la deuxième pronom relative اللي هو que. Que remplace le complément d'objet direct. COD. Exemple. Je fais le devoir. Le professeur donne le devoir. La phrase الثانية le complément d'objet direct معاود فيها متكرر. دونك خصنا نحيدو التكرار ونربطو ما بين لي فراز بجوج بكو. ساهلة. لو devoir غادي نشطبو عليها وتبقى je fais le devoir le professeur donne. غادي نردوها او غادي نربطوها نديرو الربط ما بيناتهم. غتولي Je fais le devoir que le professeur donne. Je fais le devoir que le professeur donne. نشوفوا la deuxième exemple. Le français est une langue. Je parle le français. La phrase الثانية le complément فيها هو le français. معاودة عندنا التكرار خصنا نحيدو le français. غتبقى لنا le français est une langue. Je parle. دونك باش غادي نربطو ما بيناتهم في ديك النقطة اللي فاصلة ما بين لي فراز غتولي لنا le français est une langue que je parle. هنا ما كايناش لونغ لحقاش نسيت ما كتبتهاش وتحط الفيديو يعني ما عنديش كيفاش ندير نمونطيه. المهم غتولي لنا le français est une langue que je parle. نمشيو لا troisième pronom relatif اللي هو ou اللي هو ou remplace le complément de lieu وديما كيكون مسبوق بحرف جر اللي هو préposition هما حروف الجر. نشوفوا exemple. مثلا هنا عندنا les copains vont au club. ils jouent au tennis au club. هنا عندنا au club كما كتشوفوا مسبوقه بحرف جر اللي هو او préposition ou. دونك هنايا عندنا لو كومبليمون دو ليو متكرر غنشطبوا عليه كيف العاده. ما كنمشيوش لافراز الاولى كان عندنا الغرض بلا فراز الثانيه كنشطبوا على التكرار وكتولي لنا لا فراز هي les copains vont au club ou ils jouent au tennis. Les copains vont au club ou ils jouent au tennis. مشى التكرار وربطنا ما بين لي فراز بأو. C'est le garage. Papa répare sa voiture dans ce garage. Ce garage, préposition ce. Garage, ce garage هو le complément de lieu. غنحيدو التكرار وتولي لنا la phrase. Si le garage où papa répare sa voiture.
la préposition dans remplace le complément d'objet indirect, indirect, précédé par la préposition de. complément d'objet indirect ديما كيكون مسبوق بدو ضروري دو لازم تكون دو. نشوفوا هاد لي زيكزامبل. Voici le cahier. Tu as besoin de ce cahier. De ce cahier هو الكومبليمون دوبجي انديريكت. لا فراز الاولى ما كنتسوقوش ليها كنمشيو لا فراز الثانيه مسبوقه بدو لازم تكون مسبوق بدو. غادي نشطبوا على دو سو كايي ونربطوا ما بين لا فراز الاولى والثانيه بدون غتولي voici le cahier dont tu as besoin. La deuxième exemple. J'ai vu le film. Les critiques parlent de ce film. Deuxième phrase de ce film هو الكومبليمون دوبجي انديريكت. غنشطبوا على دو سو فيلم ونربطوا ما بين لا فراز الاولى والثانيه بدون غتولي j'ai vu le film dont les critiques parlent.